ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئۇيغۇر نىداسى تاراتقۇسىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈن 4-ئاينىڭ 27-كۈنى بېلگىيەنىڭ بريۇكسېل شەھىرىگە جايلاشقان ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئۆزىنى مەن شەرقىي تۈركىستانلىق دەپ بىلگەن ۋەتەنداشلىرىمىز بىلەن بىرلىكتە نامايىش ئېلىپ بېرىۋاتىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستاندىكى چارىسىز قالغان مەزلۇم خەلقىمىزنىڭ ئازابلىق ئىڭرىغان ئاۋازىغا قۇلاق سېلىپ، يۈرەك باغرى تىتىلىپ كەتكەن، جىگەرلىرى يېرىلغان ئەزىز ۋىجدانلىق، ئىمانلىق ۋەتەنداشلىرىم. ئۇيغۇر تارىخىدىكى بۈگۈنكىدەك ئۇلۇغ يۈرۈشكە، مەڭگۈ تاش ئابىدىلىرىگە ئويۇلغۇدەك بۈگۈنكى كۈنگە، يەنى ئىپلاس، رەزىل، ئۇششۇق، دۆت، بۇلاڭچى، تېررورىست خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىلىرىدىن ئىبارەت مەلئۇنلارغا زۇلۇمۇڭ ئاخىرلاشتى، ئۆمرۈڭ ئاخىرلاشتى، ئەمدى ئىرقىي قىرغىنچىلىقىڭنى توختات دېيىش ئۈچۈن ساكراتتا قالغان خىتاي تاجاۋۇزچى كوممۇنىستلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋە سۆيۈملۈك ئانا تۇپرىقىمىز شەرقىي تۈركىستاننىڭ بەرھەق قانۇنلۇق مىراسخورلىرى بولغان ۋە شۇ گۈزەل تۇپراقنىڭ ئىگىلىرى بولغان ئۇيغۇرلارغا، يەنى چارىسىز ئۇيغۇرلارغا سېلىۋاتقان زەھەرخەندىلىك زۇلۇملىرىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن، پۈتۈن دۇنيادىن بريۇكسېلغا سەلدەك ئاققان جان-جىگەر قېرىنداشلىرىم، ئەزىز قەدەملىرىڭلارغا مۇبارەك. ئاللاھنىڭ ئۇيغۇرۇمغا بەرگەن ئىتتىپاقلىقىغا مۇبارەك. ئاللاھنىڭ بىزگە دەۋا ئۈچۈن ئاتا قىلغان 27-ئاپرېل كۈنىگە مۇبارەك. سىلەرنىڭ بۈگۈنكى ئۇلۇغ يۈرۈشكە ئالغان قەدەملىرىڭلار شەرقىي تۈركىستاندىكى چارىسىز قالغان شۇ خەلقىمىزنىڭ ئاۋازىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن باسقان بۇ مۇبارەك قەدەملىرىڭلار ئۇلۇغ ئاللاھنىڭ خاتىرىسىگە يېزىلغۇسى، ئۇيغۇر تارىخىنىڭ سۆيۈملۈك قۇرلىرىدىن ئورۇن ئالغۇسى. كۆك بايراقنى جەۋلان قىلدۇرۇپ، گۈلدۈرمامىدەك ھەيۋەت بىلەن توۋلىغان خىتاي زۇلۇمىغا قارشى ياڭراق ئاۋازلىرىڭلار فىلىم ئارقىلىق ئەۋلادتىن ئەۋلادقا قالغۇسى، خىتاي كوممۇنىست تېررورچىلىرىنىڭ يۈرەكلىرىنى تىترىتىپ، قان قۇسقۇزغۇسى، ئالتۇن قەدەملىرىڭلاردىن گۈللەر ئېچىلغاي. رەھمەت سىلەرگە، ئەزىز قېرىنداشلىرىم. ئەسسالامۇئەلەيكۇم، چوڭ دادا. بۈگۈن مۇشۇنداق بىر ئۇلۇغ يۈرۈشكە، يەنى 4-ئاينىڭ 27-كۈنى بېلگىيەنىڭ پايتەختى بريۇكسېلدە ئۆتكۈزۈلگەن، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئىشتىراك قىلغان، جەم بولغان بۈگۈنكىدەك ئۇلۇغ يۈرۈشكە قاتناشقانلىقىڭىزنى چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. بىز ئۇيغۇر نىداسى تاراتقۇسىدىن. سىز، مېنىڭ ئاڭلىشىمچە، سىز ئاۋسترالىيەدىن كەلدىڭىزغۇ دەيمەن. سىزنىڭ ئىسمىڭىز نېمە ۋە مۇشۇ ئىشتىراكچىلىرىمىزغا، كۆرەرمەنلىرىمىزگە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، ئۆزىڭىزنىڭ تەسىراتى قانداق بۈگۈنكى مۇشۇ نامايىشتىن ئالغان تەسىراتىڭىزنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بىز پۈتۈن بۈگۈن كەلگەن ئىشتىراكچىلارنىڭ ھەممىسى سىزدىن بەك ئىلھام ئالدۇق. مەن ئاۋسترالىيەدىن كەلدىم. جەنۇبىي ئاۋسترالىيەنىڭ ئادېلايد شەھىرىدىن. كۆپچىلىك بىلەن بۈگۈن جەم بولۇپ، بۇ يەردە ئۆزىمىزنىڭكى خىتايغا بولغان نارازىلىقىمىزنى بىلدۈردۇق. بۇ يىغىنغا ئاۋسترالىيەدىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇر جەمئىيىتى ۋە بارلىق جامائەتلەرنىڭ قىزغىن سالىمى بار. كۆپچىلىككە ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھۇ. بۇ يىغىن ناھايىتى ياخشى، قىزغىن، كەسكىن، جىددىي ئېلىپ بېرىلدى. مۇشۇنىڭغا ئىشتىراك قىلغان چوڭ ۋە كىچىك، ئەر ۋە ئايال، ھەدە-سىڭىللەر، ئاكا-ئۇكىلار، بارلىق قېرىنداشلارغا ھەممىسىگە ئاللا رەھمەت قىلسۇن. ئەمدى مېنىڭ بىر ھېس قىلغان يېرىم، بىز خەلقىمىز ۋەتەندە جېنىدىن باشقا ھېچ نەرسە قالمىدى. پۈتۈن بىساتتىن ئايرىلدى. ئوغۇللىرىمىزنى، ئەرلىرىمىزنى، بالىلىرىمىزنى تۈرمىلەرگە، زىندانلارغا مۇددەتلىك، مۇددەتسىز كەستى. قالغانلىرىنى كۇرسلىرىغا، كۇرس ئاچتۇق دەپ ئۇ يەرلەرگە ئەكىرىپ كەتتى. ئۆيدە قالغان قىز ئوغۇللىرىمىزغا ئەرلەرنى ئەكىرىپ تۇغقان بولىمىز دەپ خانىۋەيران قىلدى. نومۇسىمىزغا تېگىۋاتىدۇ. مۇشۇ جاپا مۇشەققەتلەرنى تارتىۋاتقان قېرىنداشلىرىمىزغا بىر ۋارقىراپ توۋلاپ قويۇشقا بەزى قېرىنداشلىرىمىز كېلەلمەي قالدى. مەن بۇرۇندىن تارتىپ ئىزچىل دەۋاتىمەن. ھەم دېگۈم كېلىدۇ. كۆپچىلىك ئويغىنايلى، ھەرىكەت قىلايلى. بىز ھەرىكەت قىلساق، بىز ئويغانساق، جانابى ئاللا بىزگە رۇخسەت ئاتا قىلىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى چوقۇم بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا قايتۇرۇپ بېرىدۇ، شەرقىي تۈركىستان خەلقىگە قايتۇرۇپ بېرىدۇ. شۇنىڭدا بىز خاتىرجەم ئۆم تۇرمۇشقا ئېرىشەلەيمىز. ئەگەر ھەممىمىز چېچىلىپ، تارىلىپ، ئۆزەمنىڭ راست دەپ ھەققە يەردە يۈرسەك، بىز بۇ ئىشنى ۋۇجۇدقا ئېلىپ چىقالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ئەركىن دۇنيادا ياشاۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا مۇراجىئىتىم شۇكى، بىز ئىتتىپاقلىشايلى، بىز بىرلىشەيلى، بىز ئۆملىشەيلى. شۇنىڭ بىلەن ھۆرلۈكىمىزنى قولغا كەلتۈرۈشنى ئاللادىن تىلەيلى. ئىنشائاللا، ئاللا بىزگە چوقۇم ياخشى كۈننى ئاتا قىلىدۇ. يەنى مۇشۇ شەرقىي تۈركىستان ئۈستىدىكى قارا بۇلۇتنىڭ تارقاپ كېتىشى ئۈچۈن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭ، دۆلىتىمىزنىڭ، سۆيۈملۈك ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، بىزنىڭكى سېپىمىزنىڭ تېخىمۇ جەڭگىۋار بولۇشى ئۈچۈن، سىلەردەك ئاتىلىرىمىزنىڭكى بىزگە كۆپتىن كۆپ، كۆپلەپ دۇئا قىلىپ تۇرۇشىنى چىن قەلبىمىزدىن ئارزۇ قىلىمىز. ئىنشائاللا، بىز ھەر قېتىمقى نامازلىرىمىزدا، ئىبادەتلىرىمىزدە، كېتىۋاتقاندا، كېلىۋاتقاندا، بۇ دۇئانى قىلىمىز ۋە قىلىشىمىز شەرت. ئىنشائاللا، ئىنشائاللا، كۆپچىلىكنىڭ دۇئاسى، تەلىپى، ئارزۇ ئارمانلىرى ئىنشائاللا پات يېقىندا ئەمەلگە ئاشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بارلىقىمىز تىرىشىشىمىز، تىرىشىپ، ئىناق ئىتتىپاق بولۇپ، بۇ سەپەرگە مېڭىشىمىز كېرەك. رەھمەت، رەھمەت. سىزگە ئۇيغۇر نىداسى تاراتقۇسى نامىدىن سىزگە كۆپتىن كۆپ تەشەككۈرىمىزنى بىلدۈرىمىز. رەھمەت سىزگە. رەھمەت سىلەرگە. ئەسسالامۇئەلەيكۇم، رابىيە ئاپا. قەدەملىرىڭىز مۇبارەك، خۇش كەلدىڭىز بىريۇسسېلگە. بۈگۈنكىدەك مۇشۇنداق چوڭ يۈرۈش، يەنى 27-ئاپرېل كۈنىدە، بۈگۈنكىدەك خاسىيەتلىك كۈندە پۈتۈن دۇنيانىڭ ھەممە يەرلىرىدىن مۇشۇ بىريۇكسېلدە، يەنى بىريۇكسېلنىڭ ئالدىدىكى كومىسسىيون بىناسىنىڭ ئالدىدا 5000 كىشىلىك نامايىشنىڭكى بولۇشىغا سىلەرنىڭ سەپەرۋەرلىكىڭلار بىلەن، ئۆتكۈر نۇتۇقلار بىلەن، پۈتۈن ۋىجدانى بار، ئىمانى بار، ئۆزىنى مەن ئۇيغۇر، ئۆزىنى مەن شەرقىي تۈركىستانلىق دېگەن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ يەرگە كېلىشىگە سىلەر سەۋەبچى بولدۇڭلار، رابىيە ئانا. بۈگۈن مۇشۇ پۈتۈن دۇنيانىڭ ھەممە جايلىرىدىن بالىلىرىڭىز كەلدى. بۈگۈنكى مۇشۇ نامايىش توغرۇلۇق ئۆزىڭىزنىڭ يۈرەك قەلبىڭىزدىكى تەسىراتىڭىزنى بىر بايان قىلىپ بەرگەن بولسىڭىز، ئۇيغۇر نىداسى تاراتقۇسىغا. رەھمەت، بالام سىراجدىن، بولۇپمۇ ئابدۇسالام ئىككىڭلار ئۇيغۇرلارنىڭكى ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىپ، يامان چوڭ بىر بوشلۇقنى خېلى ئۇزۇندىن بېرى توشقۇزۇپ كېلىۋاتىسىلەر. ھەم بۈگۈن ئۆزەڭلارنىڭكى بۇ ئاخبارات ئورنۇڭلاردا بىزنىڭ نامايىشىمىزنى ناھايىتى چىرايلىق تەشۋىق قىلىش ئالدىدا تۇرۇۋاتىسىلەر. ھەم تەشۋىق قىلىۋاتىسىلەر، ھەم ھەسسەڭلارنى قوشۇۋاتىسىلەر. بۈگۈن سىز ماڭا بىر سوئال قويدىڭىز، سىلەرنىڭ ئۆتكۈر نۇتۇقۇڭلار بىلەن، تەشكىللىشىڭلار بىلەن دەپ. ياق، مەن، ئۆزىڭىزنىڭ گېپىنىمۇ ھەم بېرىڭ، مېنىڭكىنىمۇ بېرىڭ. مەن بۇنىڭغا ياق دەيمەن دېگىنىم، بۈگۈن ۋەتەندىكى يېتىۋاتقان قەھرىمانلىرىمىزنىڭ، بىھۇدە ئۆلگەن شېھىتلىرىمىزنىڭ، ئاشۇ بىز ئۈچۈن جان بەرگەن قەھرىمانلىرىمىزنىڭ نىداسى بىزنى بۇ يەرگە يىغدى. ئاشۇ ۋەتەندە، ئاشۇ كامپىدا يېتىۋاتقانلارنىڭ ساداسى بىزنى بۇ يەرگە ئەكەلدى. بىز بۇرۇنمۇ شۇ ئۆتكۈر نۇتۇقلىرىمىزنى بەرگەن، بۇرۇنمۇ شۇنداق تەشكىللىگەن، لېكىن ئادەملەرنى بىز ئۇنداق يىغالىغان ئەمەس. دېمەك، خىتاينىڭ زۇلۇمى، خىتاينىڭ ئۇيغۇر خەلقىنى ھېچقانداق رەھىم قىلماي تۈگەتمەكچى بولغان ھەقىقىي مەقسىتىنى ئۇيغۇر بۇ قېتىم، بۇ يىل چۈشەندى. بۇ بىر يېرىم يىل ئىچىدە چۈشەندى. ئۇيغۇر ھەقىقىي ئويغاندى. خىتاي ئۆزىنىڭ زالىم سىياسىتى بىلەن، خىتاي ئۆزىنىڭ نامۇسسىز سىياسىتى بىلەن ھەم بىزگە نىسبەتەن دۇنيانى ئويغاتتى، ھەم ئۇيغۇر خەلقىنى ئويغاتتى، ھەم ئۇيغۇر خەلقىنىڭ ئاق كۆڭۈل، ئىشەنچ قىلىدىغان، باشقىلارغا تېز ئىشىنىدىغان قەلبىنى خاتا ئىكەنلىكىنى ئىنكاسىنى بەردى. دېمەك، دۈشمىنىڭ بىز، تارىخىي دۈشمىنىڭ بىز، بۇنىڭدىن كېيىنكىمۇ دۈشمىنىڭ بىز. بىز ھەم يەر شارىنىڭ، ھەم سېنىڭ دۈشمىنىڭ بىز. خىتاي كوممۇنىستلىرى، سەن يوقالمىساڭ، بىز يوقىلىمىز، بىز يوقالمىساڭ، سەن يوقىلىسەن، دېدى. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر، بىز يوقالمايمىز، دېدى. پۈتۈن دۇنيادىكى ئويغانغان، ئويغانمىغان ئۇيغۇرلار ھەممىسى ئوغاق ئىدى. لېكىن ئېھتىياتچان، بىراز ئەنسىرەپ، ۋەتەندىكى تۇغقانلىرىنى ئايايتتى. ھازىر ئاياش دېگەن يوق. بىز ۋەتەننى ئازاد قىلىمىز. بىز لاگېردىكىلەرنى قۇتۇلدۇرىمىز. بىز ئاشۇ كوچىدا قالغان ئاتا-ئانىلىرى تۈرمىگە كىرىپ كەتكەن بالىلارنى قۇتۇلدۇرىمىز. بىز نامۇسىمىزنى دەپسەندە قىلغان نامۇسسىز خىتاينىڭ ئۆيىگە كىرىپ، ئەرلىرىنى تۇتۇپ، خىتاي ۋەھشىي ئىپلاسلارنىڭ خانىم-قىزلىرىمىزنىڭ قوينىغا كېلىپ، ئۆيىدە ياتقان نامۇسلارنى كۆتۈرەلمەيمىز. بىز يىگىتلەر كەلدۇق، بايراق كۆتۈرۈپ، يىگىتلەر ھەم باشقا نېمە ئالىمىز قولىمىزغا؟ بايراقنى ئالالىغان ئۇيغۇر باشقا نېمە ئالالايدۇ قولىغا؟ سۆزنى بېرەلىگەن ئۇيغۇر قەدەمنىمۇ باسالايدۇ. بۈگۈن بىز بۇ 28 دۆلەتتىن تەشكىللەنگەن ياۋروپا پارلامېنت، دۇنيانىڭ ئەڭ سىياسىي چوڭ مەركەزلىرىنىڭ بىرسى بولغان بۇ يەردە نەچچە مىڭ ئۇيغۇر پۈتۈن دۇنيانى تەۋرىتىۋەتتۇق. دېمەك، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىمۇ تەۋرىتىۋەتتۇق. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ھازىر بۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىملىق نامايىشلارغا تەييارلىق قىلىۋاتىدۇ. مەن يەنە ئۆزۈم ئاچلىق ئېلان قىلىمەن. ئاچلىق ئېلان قىلىپ بولغاندىن كېيىن مەن پەنتىگاندا، مەن مۇشۇ خىرىستىيان دۇنياسىنى قوزغاش، غەرب دۆلەتلىرىنى قوزغاش ئۈچۈن يەنە بىر قېتىملىق نامايىشنى پەنتىگاندا ئاچىقىشنى، پەنتىگاننىڭ ئالدىدا ئاچىقىپ بولغاندىن كېيىن، يەنە بىر قېتىم نامايىشنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئىسلام جەمئىيىتىنىڭ، بىرلەشكەن دۆلەت ئىسلام جەمئىيىتىنى، ئىسلام خەلقلىرىنى ئويغىتىش ئۈچۈن ئاشۇنداق دۆلەتلەرنى تاللاپ، ئاشۇلارنىڭ ئەلچىخانىلىرىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈشنى قارار قىلىۋاتىمەن. مەن يەنە دۇنيادىكى تەشكىلاتلار بىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىرلىشىپ، مەسلىھەتلىشىپ، بۇ مەسلىھەتىمىزنى ئەمەلگە ئاشۇرىمىز. بىز پۈتۈن دۇنيادىكى ياشلارنى، چوڭلارنى، ئاياللارنى، ئانىلارنى، بالىلارنى، بۈگۈنكى كەلگەن، يىغىنغا كەلگەن قىزلىرىمىزنى ھەممىسىنى، ھەممىسىگە چەكسىز رەھمەت ئېيتىمىز. بۇلار ھەممىسى بۈگۈن ئۇيغۇرلارنىڭ ئاشۇ جەڭ مەيدانىدىكى جەڭچىلىرى. بالىلىرى بۆشۈكتىكى بالىلارمۇ جەڭچى. كەلگەن بۈگۈن مومايلار، مەن 72 كىردىم، 78 كىرگەن مومايلار، بوۋايلار كەپتۇ. مانا مۇشۇلارنىڭ ھەممىسى خەلقنىڭ جەڭچىسى. ئۇيغۇرلار ھەممىسى قولىغا ئۆزىنىڭ ئازادلىق قورالىنى ئالدى. ئاۋاز بىلەن ئالدى، قەلەم بىلەن ئالدى، ئەلەم بىلەنمۇ ئالىدۇ بىر كۈنى. شۇنىڭ ئۈچۈن خىتاي بىزنى پات پۇرسەت يېقىن سائەتتە لاگېرنى تارقاتمىسا، خىتاي تۈگىگۈسىز ئاپەتنى ئۆزىگە تېپىپ ئالىدۇ. خىتاي ئۇيغۇرنىڭ كۈچلۈكلۈكىنى بىلگەچكە، دۇنيانىڭ ئالدىدا ئۇيغۇرنى يوقاتمىسام، ئۆزەم يوقىلىمەن دەپ بىزنى يوقاتقىلى ئاتىدۇ. يوقىتالمايدۇ. پۈتۈن دۇنيا بىز ئۈچۈن ئويغاندى. ئالدى بىلەن ئامېرىكىنى كۆردىڭىز، بايانات بېرىۋاتىدۇ. تۈنۈگۈن گوللاندىيە ھۆكۈمىتى ھەم گوللاندىيە پارلامېنتى بايانات بېرىدىغان بولدى. ئۇيغۇرلارنى قۇتۇلۇش. فرانسىيە ھۆكۈمىتى، فرانسىيە پارلامېنتى بايانات بېرىدىغان بولدى. ياپونىيە ھۆكۈمىتى، ياپونىيە پارلامېنتى بايانات بېرىدىغان بولدى. دېمەك، پۈتۈن غەرب دۇنياسىدىكى دۆلەتلەر ھەممىسى بايانات بېرىمىز دەۋاتىدۇ. ياۋروپا پارلامېنتىدىكى دوستلۇق گۇرۇپپىسىمۇ بىز ئۈچۈن بايانات بەرگىلى ئاتىدۇ. بىز خۇدايىم بۇيرۇسا ھەم دۇنيانى قۇتقۇزىمىز بۇ ئاپەتتىن، ھەم ئۆزىمىزنىڭ خەلقىمىزنى قۇتۇلدۇرىمىز. ياراتقان ئاللا ئۈستىمىزدە بار. ئاللا ھەرگىز بۇنداق فاشىستلارغا يول بەرمەيدۇ. مۆمىنلەرگە ئاللا يېنىدا تۇرىدۇ. مەن شۇنىڭغا ئىشىنىمەن. شۇنىڭ بىلەن بىرگە پۈتۈن دۇنيادىكى خەلقىمگە سەمىمىي سالام يوللايمەن. ھەم ھەر بىر ئۆيدە تۇرۇۋاتقان خەلقىمىزنىڭ بىزنى ھەم ئىقتىسادتا، ھەم ماددىي، ھەم مەنىۋى، ھەم سۆزلىرى بىلەن، ھەم بىزنىڭ ئارقىمىزدىن ئەگىشىپ قوللاۋاتقانلارغا سەمىمىي سالام بىلەن بىللە ئائىلىسىگە بەخت-سائادەت تىلەيمەن. ھەم لاگېردىكى قېرىنداشلىرىمنىڭ پات پۇرسەت يېقىن سائەتتە چىقىپ كېتىشىنى ئۈمىد قىلىمەن. ھەم مۇشۇ پاسپورتلار قولىغا بېرىپ، مۇشۇ چېگرالارنىڭ ئېچىلىپ كېتىشىنى ئاللادىن تىلەيمەن. رەھمەت بالام سىزگە. رەھمەت بالام ئابدۇسالام سىلەرگە. رەھمەت، رەھمەت، رابىيە ئانا. ئەسسالامۇئەلەيكۇم. بىز ئۇيغۇر نىداسى تاراتقۇسى نامىدىن ئېكران ئالدىدىكى بارلىق ئەزىز قېرىنداشلىرىمىزنىڭ بۈگۈنكى مۇشۇ نامايىشقا ئىشتىراك قىلغانلىقىڭىزغا، ئۇنىڭ ئۈستىگە ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە، ھەقىقىي ئۇيغۇرنىڭ ئۆزىمىزنىڭ مىللىي پۇرىقىمىز، مەدەنىيەت پۇرىقىمىز كۈچلۈك بولغان مۇشۇنداق ئۆزىمىزنىڭ قەدىرلىك كىيىملىرىمىزنى كىيىپ، بۈگۈنكى مۇشۇ چوڭ يۈرۈشكە قاتناشقانلىقىڭىزدىن ئىنتايىن ئىلھام ئالدۇق. بۈگۈنكى مۇشۇ نامايىشقا بولغان ئۆزىڭىزنىڭ يۈرەك قېتىدىن چىققان تەسىراتىڭىزنى ئېكران ئالدىدىكى بارلىق ئەزىز قېرىنداشلىرىمىزغا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام. بۈگۈنكى بۇ پائالىيىتىمىز ھەقىقەتەن كۆرەلمەيدىغان دەرىجىدە ھەقىقەتەن بىر ياخشى شەكىلدە ئۆتكۈزۈلدى. پۈتۈن دۇنيادىكى ھەر تەرەپتىن كەلگەن قېرىنداشلىرىمىز پىداكارلىق قىلىپ بۇ نامايىشقا قاتناشتى. ئىنشاللا بۇ نامايىشنىڭ پۈتۈن ئارزۇيىمىز بىر ئۇتۇقلۇق، ياخشى بىر نەتىجىلەرنىڭ سەۋەبچى بولۇشىنى ئاللاھتىن تىلەيمىز. ئىنشاللا يەنە بۇنىڭدىن كېيىنكى بۇ پائالىيەتلەردە مۇشۇنداق داغدۇغىلىق، جۇشقۇن، بىرلىك، بارابەرلىكلەر بىلەن خەلقىمىزنىڭ بىر ئارىدا بولۇپ، ۋەتەن داۋامىزنى ئاڭلىتىشىندا باش رول بولۇشىنى تىلەيمىز ئاللاھتىن. سىز قايسى دۆلەتتىن كەلدىڭىز؟ مەن تۈركىيەدىن. تۈركىيەدىن كەلدىڭىزمۇ؟ ئارىلىق يىراق بولسىمۇ، ئەمما باغرىڭىز، جىگىرىڭىز، يۈرەك قەلبىڭىز مۇشۇ نامايىشقا، مۇشۇ چوڭ يۈرۈشكە تەلپۈنگەنلىكى ئۈچۈن، دېمەك، سىز بۇ يەرگە، سىزنىڭ غۇرۇرىڭىز، ئىمانىڭىز، ۋىجدانىڭىز تۈرتكە بولۇپ، مۇشۇ نامايىشقا قاتناشتىڭىز دېگەن گەپ، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، شەرت-شارائىتى بولغان، پۇرسىتى بولغان پۈتۈن قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بۇ يەرگە كەلدى. بەلكى ئىمكانى شارائىتى بولمىغان قېرىنداشلىرىمىز يەنە كەلگەندەك يۈرىكى مۇشۇ يەردە ئۆزى كەلمىسىمۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن ھەقىقەتەن ياخشى بىر ئىلگىرىلەش بار. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بىرلىك بارابەرلىكنىڭ يولىنىڭ ئېچىلىشىغا سەۋەبچى بولا ئىنشاللا بۇ ئىشلار. رەھمەت، رەھمەت سىزگە. ئۇيغۇر نىداسى تاراتقۇسى نامىدىن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىزغا سىزگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. رەھمەت سىزگە. رەھمەت ئۇكا. رەھمەت سىزگىمۇ. ئەسسالامۇئەلەيكۇم، دولقۇن ئاكا، قانداقراق ئەھۋالىڭىز؟ تىنچلىقمۇ؟ ئاللاغا شۈكرى، رەھمەت، رەھمەت. مۇشۇنچىلىك قېرىنداشلىرىمىزنى كۆرگەندىن كېيىن، ئەلۋەتتە ياخشى بولىمىز-دە. بۈگۈنكى بريۇكسېلدە ئۆتكۈزۈلگەن بۇ چوڭ تىپتىكى، ياۋروپا كومىسسىيونىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈلگەن چوڭ تىپتىكى يۈرۈشكە سىز باشلامچىلىق قىلىپ، مۇشۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بۈگۈنكىدەك مۇشۇ ئۇلۇغ يۈرۈشكە قاتناشتى، ئىشتىراك قىلدى. ئۆزىڭىزنىڭ ھېسسىياتىنى بىر ئىپادىلەپ بەرگەن بولسىڭىز. كۆپ رەھمەت. مەن بۈگۈن ناھايىتى ھاياجان. چۈنكى دۇنيانىڭ ھەممە تەرىپىدىن 18-20دەك دۆلەتتىن قېرىنداشلىرىمىز يولنى ئۇزاق دېمەي، كېچە دېمەي، كۈندۈز دېمەي، ياۋروپانىڭ ھەممە يېرىدە يولدا مېڭىپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە مىشەگە 5000دىن ئارتۇق، بىز 5000 دېگەن بەلكىم ئۇنىڭدىنمۇ كۆپ ئىنسانىمىزنىڭ مىشەگە كېلىپ، بىزنىڭ يەتمەكچى بولغان مەقسىتىمىزگە يەتكەنلىكىمىزدىن ناھايىتى مەن خۇرسەن. چۈنكى بۇنى بىز دۇنيا قۇرۇلتىيى مۇشۇنداق بىر نامايىش قىلىش چاقىرىقىنى چىقاردۇق، ئەمما بۇ پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق بىر ئاۋازى بىلەن، پۈتۈن ياۋروپادىكى تەشكىلاتلىرىمىزنىڭ بىردەك تەشكىللىشى بىلەن، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ بىردەك ئىشتىراك قىلىشى بىلەن ئېلىپ بېرىلغان بىر ۋىجدانىمىزنىڭ ئاۋازى بولدى بۇ. بىز بۈگۈن بۇ يەردە يەتمەكچى بولغان مەقسەتلىرىمىزگە يەتتۇق دەپ ئويلايمەن. ياۋروپا ئىتتىپاقىغا بەرمەكچى بولغان مېساژىمىزنى بەردۇق. خىتاي ھۆكۈمىتىگە بەرمەكچى بولغان مېساژىمىزنى بەردۇق. ئۆزىمىزنىڭ خەلقىمىزگە بەرمەكچى بولغان مېساژىمىزنىمۇ بەردۇق دەپ ئويلايمەن. بۇ نۇقتىئىنەزەردىن ئېيتقان ۋاقتىمىزدا ھەقىقەتەن بۇ سۆيۈنۈشكە، خۇرسەن بولۇشقا ۋە بۇ يەردىكى خەلقىمىزنىڭ مۇشۇ يەردە يىغىلغان كىچىك بالىلار بار، ئاياللار بار، خانىملار بار، ئاكىلىرىمىز بار، مويسىپىتلار بار. مۇشۇلارنىڭ شەرقىي تۈركىستاننىڭ كۈچەيتىلگەن بىر سىمۋولىنى مەن مۇشۇ يەردە كۆردۈم. دېمەك، خەلقىمىزنىڭ نەقەدەر ئويغانغانلىقىنى، خەلقىمىزنىڭ بۇ داۋاغا نەقەدەر ئىگە چىقىۋاتقانلىقىنى بۈگۈن ھېس قىلدىم ۋە ئىنتايىن ئۈمىدلەندىم ئۆزۈممۇ. ئەسسالامۇئەلەيكۇم، بەختىيار بۆرە دېگەن ئاكىمىز سىزغۇ دەيمەن. سىز، مېنىڭ بىلىشىمچە، سىز ئامېرىكا، نېمە، ئاۋسترالىيەدىن كەلدىڭىزغۇ دەيمەن. مۇشۇ نامايىش توغرۇلۇق ئۆزىڭىزنىڭ تەسىراتىنى بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بىز ئۇيغۇر نىداسى تاراتقۇسىدىن. بۈگۈن مۇشۇ يەردىكى قېرىنداشلار بىلەن بىللە، مۇشۇ بىر ئۇلۇغ، مۇشۇ بىر شەرەپلىك بىر كۈندە، مۇشۇ بىر ئېسىل كۈنگە ئاللا تائالانىڭكى ئېرىشتۈرگەنگە مىڭ شۈكۈرلەر بولسۇن. مىڭ رەھمەتلەر ئېيتىمەن ئاللا تائالاغا مۇشۇ يەردە بىللە بولغانلىقىم ئۈچۈن. مېنىڭ بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش ۋەزىپەم، مېنىڭ بىر مۇسۇلمان بولۇش بىر ماڭا ئارتىلغان مەندىكى بىر پەرز، شەرقىي تۈركىستانلىق بولۇشتەك بىر قەرز، بىر ئىنسان بولۇشتەك بىر ئىنسانىي، بىر ئەڭ ئاددىي بىر، نېمە دەيمىز، ئەڭ ئاددىي سۈپەت بويىچە بۈگۈن مەن مۇشۇ يەرگە كەلدىم. شۇنىڭ بىلەن بىللە، بۈگۈنكى مۇشۇ ئۆتكۈزگەن مۇشۇنداق مۇھتەشەم، مۇشۇنداق زور بىر نامايىشتا بىرگە، مۇشۇ قېرىنداشلىرىم بىلەن بىرگە بولۇپ، ئاۋازلىرىغا ئاۋاز قوشۇپ، مۇشۇ ئاۋازلىرىمىزنىڭ ئاللا تائالاغا يېتىشىنى بىر ئۈمىد قىلىمەن. شۇنداقلا خىتايلارغا بىر بېسىم بولۇشىنى، شۇنداقلا دۇنيادىكى پۈتۈن خەلقئارا غەرب دۆلەتلىرىنى بىر ئويغىتىشىنى، شۇنداقلا بولۇپمۇ بىزنىڭ تېخىچىلا ئۇخلاۋاتقان خەلقىمىزنى يەنە بىر قېتىم سىلكىشىنى مەن ئۈمىد قىلىمەن. شۇ مەقسەتتە كەلدىم بۇ يەرگە. بېلگىيەنىڭ پايتەختى بريۇكسېلدە پارلامېنت بىناسى ئالدىدا بۈگۈن چوڭ كۆلەملىك 5000 كىشىلىك نامايىش ئۆتكۈزۈلدى. سىز بۇ نامايىشقا ئىشتىراك قىپسىز. ئۆزىڭىز قايسى دۆلەتتىن كەلدىڭىز؟ مۇشۇ نامايىشتا ئالغان تەسىراتىڭىزنى مۇشۇ ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىزغا بىر ئورتاقلاشقان بولساق دېگەن ئۈمىدتىمەن. مەن مەرھەمەت. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز قېرىنداشلار، مېنىڭ ئىسمىم روزمەت ھاجىم، فامىلىيەم ئابدۇلباقىيېۋ. مەن قىرغىزىستاندىن كەلدىم. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن مۇشۇ قىرغىزىستاندا ياشاۋاتقان پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلىرىڭلاردىن، مۇشۇ دۇنيانىڭ پۈتۈن بەر يەردە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا يالقۇنلۇق سالاملارنى يەتكۈزۈشكە نېسىپ قىلىڭلار. ئاللا تائالا ھەر بىرىمىزنى قەيەردە ياشىمايلى، ئاللا ئىمانىمىزدىن، ئىنساپىمىزدىن، تىلىمىزدىن، خاتىرجەملىكىمىزدىن، بەرىكىتىدىن ئايرىمىسۇن. ئەمدى بۇ يەرگە بۇ تارىختا بىرىنچى قېتىم بولۇۋاتقان ئىش. مانا بۈگۈنمۇ بۇنى كۆرۈپ، مۇشۇ بېلگىيە پايتەختى ياۋروپا بىرلەشمە پارلامېنتىنىڭ ئالدىدا تۇنجى قېتىم شۇنچىلىك ئۇيغۇرلار يىغىلىپ، مەشەدە نامايىش ئۆتكەزگىنىنى ئۇنى بىرىنچى قېتىم كۆرۈۋاتىمەن. بۇنىڭغا ئەمدى نېمە تەسىر ئالدىڭ دېسەڭلار، بۇ مىللىتىمنىڭ ئويغىنىنى كۆرسىتىۋاتىدۇ. مىللەت ئويغىنىۋاتىدۇ. چۈنكى ئۆز ۋاقتىدىن تارتىپ، ھەتتا ئابدۇخالىق ئۇيغۇر ئويغان، ئويغان، ئويغان دەپ كەلگەن. لى مۇتەللىپمۇ ئويغان، ئويغان دەپ كەتكەن. مەمتىمىن تاۋپىقمۇ ئويغان دېگەن. ئەمدى ئۇلار ئويغان دەپ مىللەتنى ئويغىتالمىدى. لېكىن ما بۈگۈنكى ئۆزى ئەھۋال، ما رېئال، ما خىتاي تاجاۋۇزچى ھەددىدىن ئېشقان زۇلۇمنى مىللەتكە ئىشلىتىۋىدى، ما مىللەت ئويغىنىۋاتىدۇ. ئەمدى راست، جىق بەدەلنى تۆلىدۇق. لېكىن شېھىتلارنىڭكى ھەر دائىم شېھىتلار ھايات بىز ئۈچۈن. ئۇلار ئىنشائاللا شۇلارنىڭ ئارزۇ ئۈمىدى، مىللىتىمىزنىڭ ئارزۇ ئۈمىدى، مىللەتنىڭكى مۇستەقىللىقى، ۋەتەننىڭكى ھۆرلۈكىنى، مىللەتنىڭ ھۆرلۈكىنى بۇنىڭغا چوقۇم ئىنشائاللا كۆرىمىز، يېقىن پات ئەھۋالدا دەپ مۇشۇنىڭغا بىر ئىشەنچ پەيدا بولدى. شۇنداقلا بۇ چوڭ بىر پىرسەنت، پۇرسەت. مۇشۇ ئەھۋالنى كۆرگەن باشقا بۈگۈنكى كۈندە ئۇخلاۋاتقان قىرغىز قېرىنداش، قىرغىز مىللەت، قازاق، ئۆزبەك، تاتار، ئەزەربەيجان ۋە باشقا مىللەتلەرمۇ بۈگۈنكى كۈندە ما ئەھۋالنى كۆرۈپ ئويغىنىدۇ دەپ ئويلايمەن مەن. چۈنكى ئۇلارمۇ مانا كۆرۈۋاتىدۇ، قانچىلىك بىر بۇ ھەژدىھانىڭكى يامان نىيەت، يامان ئىللەتلىرىنى ئەمدى تېشىغا چىقىرىپ، بۈگۈنكى كۈندە يالغۇز لاگېرلاردا ئۇيغۇرلارلا ئەمەس، قىرغىز، قازاقلار ۋە باشقا مىللەتلەرمۇ بار. شۇنىڭ ئۈچۈن مەشەدە بىرىنچى ئۆزەمگە ئالغان، ئۇنىڭ ئالدىدىمۇ مەن ئاللا، ۋەتەن چوقۇم ئازاد بولىدۇ دەپ بۇنىڭغا ئىشىنەتتىم. لېكىن ھازىر ئۇ ئىشەنچىم تېخىمۇ كامىل بولدى. بارلىق مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن، قازاقىستان، قىرغىزىستاندىن كەلگەن ئاكتىپ پائالىيەتچىلىرىمىزگە كۆپتىن كۆپ رەھمەت. بىزنىڭ سالامىمىزنى قىرغىزىستاندىكى بارلىق ئۇيغۇرلارغا ۋە ئوتتۇرا ئاسىيادىكى بارلىق ئۇيغۇرلارغا يەتكۈزۈپ قويۇشىڭىزنى بىز ئۇيغۇر نىداسى تاراتقۇسى نامىدىن ئىلتىماس قىلىمىز. سىزگە ئۇيغۇر نىداسى تاراتقۇسى نامىدىن كۆپتىن كۆپ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئامىن. ئاللا رازى بولسۇن. چوقۇم سالىمىڭلارنى يەتكۈزىمىز. چۈنكى ئۇيغۇر نىداسى بۈگۈن ئاۋازنى پۈتۈن بەر سۆيۈپ تۇرۇپ ئاڭلايدۇ. بۈگۈن بۇ يەرگە نېمىشقا كەلدۇق، ھەممىڭلار بىلىسىز. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا قىلغان زۇلۇملارغا نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن كەلدۇق. ئەلۋەتتە، بۇنىڭ نەتىجىسىندە خالىغىنىمىز ياۋروپا بىرلىكىنىڭ كەينىمىزدىكى شۇ پارلامېنت بىناسىنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى چۈشىنىپ، بۇ ئىش ئۈچۈن بىر كۈچ چىقىرىپ، بىر ئىش قىلىشىنى تەلەپ قىلىش ئەسلى مەقسىتىمىز. ئۇنىڭ ئۈچۈن مەن قىسقىچە شۇنى دەۋاتىمەن. ياۋروپا ئويغان! Wake up Europe! Wake up Europe! Otherwise, you are going to be the next. It will be in your doorstep later. Thank you very much. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەلى قۇربان ئاكامغۇ دەيمەن سىز. ھە، سىز مېنىڭ بىلىشىمچە ئامېرىكىدىن كەلدىڭىزغۇ دەيمەن. ھە، مۇشۇ مەخسۇس مۇشۇ بۈگۈنكى يۈرۈش، چوڭ يۈرۈش ئۈچۈن، بۈگۈنكى نامايىش ئۈچۈن كەلدىڭىز، شۇنداقمۇ؟ مەن ئامېرىكىدا تۇرغان ۋاقتىمدا مۇشۇ نامايىشقا كېلىشنى مەخسۇس پىلانلىغان. شۇڭا ئالدى بىلەن ئىستانبۇلغا كەلدىم. ئىستانبۇلدا تۇرۇپ، ئاغىنىلەر بىلەن پاراڭلىشىپ، مۇڭدىشىپ، نۇرغۇن ھېسسىيات ئالماشتۇردۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمىگە كەلمەكچى بولدۇم ئەمدى. مۇشۇ يەرگە كېلىدىغان ۋاقىتنى ئورۇنلاشتۇرسام، بىزنىڭ ئامستېردامدىكى دوستلار، مەيەگە كېلىڭ، بىز بىللە بېرىپ، يەنە مەيەدە تۇرۇپ، بىز سىزنى يولغا سېلىپ قويىمىز دېگەچكە، مەن شۇ يەرگە كېلىپ قالدىم. بۇ ناھايىتى ياخشى پۇرسەت بولدى. بۈگۈنكى نامايىش ئىنتايىن ئەھمىيەتلىك. مۇشۇ نامايىشتىكى ھەر بىر ئاۋازدىن خىتاي تىترەيدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، سېيىت تۇمتۈرك ئاكا. سىز بىلىشىمچە، بۈگۈن، يەنى بېلگىيەنىڭكى پايتەختى بريۇكسېل ئالدىدا، بريۇكسېلدىكى پارلامېنت بىناسى، يەنى كومىسسىيون بىناسىنىڭ ئالدىدا 5000 كىشىلىك، مۇشۇ بارلىق دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن ئىشتىراك قىلغان 5000 كىشىلىك نامايىش ئۈچۈن سىز ئالاھىدە قەدەم تەشرىپ قىلدىڭىز. مۇشۇ بۈگۈنكى نامايىش توغرۇلۇق يۈرەك سۆزلىرىڭىزنى ئېكران ئالدىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت سىزگە. بىز بۈگۈن ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا ئۇيغۇرلار خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايەتلىرى، بۇ قەتلىئاملىرى، بۇ قىرغىنچىلىقىغا قارىتا ياۋروپانى، ياۋروپا پارلامېنتىنى قوزغاش، ئۇلارنى ئاۋازغا كەلتۈرۈش ۋە ئۇلارنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىگە ھېسداشلىق بىلدۈرۈش ئۈچۈن كەڭ كۆلەمدە بىر نامايىش ئېلىپ باردۇق. بۇ ئەمدى ياۋروپادىكى تۇنجى قېتىم بۇنچىلىك كۈچلۈك بىر نامايىش بولدى دەپ قارايمەن. ئەمما بۇ نامايىش بىلەن بىرگە مېنىڭ ئەسلى سۆزلەيدىغان سۆزۈم شۇكى، شەرقىي تۈركىستاندا، ئەزىز يۇرتىمىز شەرقىي تۈركىستاندا خىتاي كاپىرلىرى، خىتاي زالىملىرى تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇمنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ قانداق دېگەندە، نى فىرئەۋن، نى نەمرۇد، نى شەدداد، نى گىتلەر، نى ھازىرقى ئىمپېرىيالىست دۆلەتلەر ھېچقانداق بىر زېمىندا، ھېچقانداق بىر مىللەتكە بۇنداق بىر زۇلۇم تارىختا كۆرۈلمىدى. ئەمدى بۇ خىتاي كوممۇنىستلىرىنىڭكى، يەنى يەجۈج مەجۈجلەرنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئېلىۋاتقان بۇ زۇلۇملىرى، بۇ يوق قىلىش سىياسىتى ئۇيغۇرلارنىڭكى يالغۇزلا ئۇ دىنىي زاتلارغا ئەمەس، ياغلىق ئارتىۋالغان، ساقال قويغانلارغا ئەمەس، ناماز ئوقۇغانلارغا ئەمەس، ھەتتا ئۇنىڭ ئىچىدە ھەر خىل زىيالىيلار، ھەر خىل سەنئەتچىلەر، ھەر خىل ئوخشىمىغان گۇرۇپپىدىكى ئۇيغۇرلارمۇ مۇشۇ خىتاينى يوقىتىش ئوبيېكتىپىنىڭكى بىر پارچىسى بولدى. بىز ئەمدى خىتايدىن ئۈمىد كۈتىدىغان، خىتايدىن مەدەت كۈتىدىغان يەردىن ھالقىپ كەتتۇق. خىتاي بىلەن ئۇيغۇرنىڭ ئارىسىدا 100% ئېنىق چەكنىڭ ئايرىلىش ۋاقتى كەلدى. ھەر قانداق بىر ئۇيغۇركەن، ئۇنىڭ تومۇرىدا ئۇيغۇرنىڭ قېنى ئاقىدىكەن، ئۇ بىر مۇسۇلمانكەن. خىتاي ئۇ ئۇيغۇرنى يوقىتماي تۇرۇپ، خىتاي ئارام تاپمايدۇ. بىزمۇ بۇ سىياسەتنى ئۆزگەرتىشىمىز كېرەك. قانداق ئۆزگەرتىشىمىز كېرەك دېگەندە، ئەمدى بۇ نامايىشلار ئەلۋەتتە بىر ۋاسىتە، بىر سەۋەب، ئەمما نىشان ئەمەس. لېكىن بىز ئەمدى خىتاي يوقىتىمەن دېگەن ئۇيغۇرلار، مەن ھەرگىز يوق بولمايمەن، يا ئۆلەم، يا كۆرەم، يا ئىستىقلال، يا ئۆلەم دېگەن مۇشۇ شوئارلا ئوتتۇرىغا چىقىشىمىز كېرەك. قانداق دېگەندە، بىز يۇقىرىدا بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئەۋۋەل رابىيە خانىم بىلەن قاتتىق سۆھبەتلەشتۇق، قاتتىق مەسلىھەتلەشتۇق. دۇنيانىڭ ھەر بىر جايىدا ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئەمدى بىز خىتاي ئەلچىخانىلىرى ئالدىدا ئاچلىق ئېلان قىلىش، روزا تۇتۇش. ئەلۋەتتە، بۇنى دىنىي زاتلىرىمىز، دىنىي ئۇلامالىرىمىز بۇنىڭ پەتىۋاسىنى بېرىشى كېرەك. بەلكىم ئۆلۈم ئۈچۈن خىتايغا تاقابىل تۇرۇش، يا ئۆلەم، يا كۆرەم دېگەن مۇشۇ شوئارىمىزغا لايىق، ئەگەر دىنىمىز، ئىسلام دىنى بىزگە يول قويسا، ئاچلىق ئۆلۈمى ئېلان قىلىش، پۈتۈن يەر شارىدا، پۈتۈن دۇنيا مىقياسىدا بۇ پائالىيەتنى ئېلىپ بېرىش. بۇنى بىز باشلايمىز. يەنە بىرسى، ھەر بىر ئۇيغۇرلار تىنچلىق ھالەتتە يەنە خىتاي ئەلچىخانىلىرى ئالدىدا مۇددەتسىز ئولتۇرۇش پائالىيەتلىرى، بۇ مەيدانىمىزدا ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. يەنە بۇ پائالىيەتلىرىمىزنىڭ داۋامىمۇ كېلىدۇ. بىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى بۇ لاگېرلار بىكارچى قىلىنمىغاچ، بىكارچى قىلىنغىچە، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغۇچە ھەممىمىز ئوتتۇرىغا چىقىپ، مەيدانىمىزنى خىتايغا نامايان قىلىشنىڭ ۋاقتى كەلدى. بۇنىڭدىن كېيىن بىز ما سىياسەتلىرىمىزنىمۇ خىتاينىڭ يوق قىلىمەن سىياسىتىگە، بىزمۇ بار بولىمەن، ياشايمەن ۋە ۋەتىنىمنى مۇستەقىل قىلىمەن دېگەن سىياسەت بىلەن ئوتتۇرىغا چىقىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ بەلگىيەدىكى نامايىشمۇ بەلكىم بىزنىڭكى سىياسىي تارىخىمىزدا يېڭى بىر ئۆزگىرىشنى، يېڭى بىر بۇرمىلىنىشنى ۋۇجۇدقا كەلتۈردى دەپ ئويلايمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ئۆمەر قانات ئاكا. سىز ئامېرىكىدىن بۈگۈنكىدەك ئۇلۇغ يۈرۈشكە، يەنى 27-ئاپرېل كۈنىدىكى بېلگىيەنىڭ چوڭ شەھەرلىرى، يەنى پايتەختى بريۇكسېلدىكى پارلامېنت بىناسى ئالدىدىكى 5000 كىشىلىك بۇ نامايىشقا ئالاھىدە ئەجىر قىلىپ قاتنىشىپسىز. بۈگۈنكى نامايىشتىن ئۆزىڭىزنىڭ ئالغان تەسىراتلىرىڭىزنى مۇشۇ كۆپچىلىككە، يەنى ئۇيغۇر نىداسى تاراتقۇسى ئېكرانىدىكى بارلىق كۆرەرمەنلىرىمىزگە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. كۆپ رەھمەت. بۈگۈنكى نامايىش ناھايىتى ياخشى ئۆتتى دەپ ئويلايمەن. بۇ نامايىش زاتەن، باياممۇ مەن سۆزۈمدە دېدىم، بۇ تۇنجى نامايىش، يەنى مۇشۇ مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدىكى تۇنجى قېتىملىق بىر ئۆزىنىڭكى ماھىيىتى ئېتىبارىيلە تۇنجى قېتىملىق بىر نامايىش. چۈنكى بۇ نامايىشقا پۈتۈن دۇنيادىن ئۇيغۇرلار بىر يەرگە كېلىپ، بىر يەردە تۇرۇپ، بىر ئارىغا كېلىپ قىلىۋاتقان بۇ نامايىش. بۇ نامايىش بىر دۆلەتتىنلا كەلمىدى، 19 دۆلەتتىن قېرىنداشلىرىمىز كېلىپ، ئۇزۇن مۇساپىلارنى بېسىپ كېلىپ بۇ نامايىشقا ئىشتىراك قىلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ مېنى ئۈمىدلەندۈردى. بىرىنچىسى، بۇ خىتاينىڭكى بۇ ئۆزىنىڭكى مەقسەتلىرىگە يېتەلمەيدىغانلىقى، ھەتتا خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىنىڭ بىر تەتۈر تەسىر بېرىۋاتقانلىقى بۇ يەردە كۆرۈلۈپ تۇرۇپتۇ. چۈنكى بۇ خىتاينىڭ بۇ بېسىمى خەلقىمىزنى تېخىمۇ بىرلەشتۈردى، تېخىمۇ بۇلارنىڭ روھى، ھېلىقى مىللىي روھىنى ئۇرغۇتتى. ھازىر بۇ مىللىي روھ شاھلاندى دېسەك بولىدۇ ئۇيغۇرلاردا. چۈنكى بايام كۆردىڭىز، بۇ يەرگە، بۇ نامايىشقا 7 ئايلىق بوۋاقمۇ كەلدى، قانچىلىك مۇساپىلارنى بېسىپ، 70 ياشلىق بوۋايمۇ كەلدى. بۇنىڭغا قارىغاندا بۇ نامايىش بىر مۇشۇ مۇجادىلە تارىخىدىكى ئالاھىدە بىر نامايىش ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن پارلامېنتىدا دېگىنىمىزدەك، پارلامېنت ئەمەس، ياۋروپا كومىسسىيونى ئالدىدا ئېلىپ بېرىلدى بۇ نامايىش. بۇ يەردە نەچچە مىڭ ئادەم بۇ شوئار توۋلاش ئارقىلىق ئۇلارنىڭكى قۇلىقىغا يەتكۈزدۇق بۇ ئاۋازىمىزنى. يا، مەقسەت مۇشۇ ئىدى. بۇرۇندىن بۇلارغا كېلەتتۇق، گەپ قىلاتتۇق، ئۇ بۇ. لېكىن بۇلارنىڭ بىزنى كۆرۈشى كېرەكتى. ئاۋازىمىزنى ئاڭلىشى كېرەكتى. سىيمامىزنى بىر كۆرۈشى كېرەكتى. بۈگۈن ئۆزىمىزنى كۆرسەتتۇق. تۈنۈگۈنمۇ، بايام دولقۇن ئەيسامۇ دەپ ئۆتكەندەك، تۈنۈگۈن بۇ ياۋروپا كومىسسىيونى بىزنى قوبۇل قىلدى. مەن بېرىپ، مۇشۇ نامايىش ئۈچۈن تەييارلانغان بىر دوكلاتنى، ۋەتىنىمىز ھەققىدىكى بىر ئەرزنامىنى بۇ كومىسسىيونغا سۇندۇق. بۇ يەردە 1600دەك قېرىندىشىمىزنىڭكى ئىسىملىرى، بىز يىغقانتۇق مۇشۇ نامايىشى تەييارلىق جەريانىدا. شۇلارنىڭكى ئىسىملىرى بىلەن بۇلارنىڭكى پۈتۈن مەلۇماتىنى بۇ كومىسسىيونغا بەردۇق. كومىسسىيون ئۇنى ناھايىتى، نېمە، خۇشاللىق بىلەن قوبۇل قىلدى ۋە بۇنىڭ ئارقىسىغا چۈشىدىغانلىقىنى ئىپادىلىدى. ئەسسالامۇئەلەيكۇم. ئىلھام ئاكا، سىز ياپونىيەدىن كەلدىڭىز. بۈگۈنكى 27-ئاپرېل بېلگىيەنىڭ پايتەختى بريۇكسېلدە ئۆتكۈزۈلگەن چوڭ كۆلەملىك بۇ نامايىشقا قاتناشقانلىقىڭىزغا، ئىشتىراك قىلغانلىقىڭىزغا بىز ئۇيغۇر نىداسى تاراتقۇسىدىن سىزگە كۆپتىن كۆپ تەشەككۈرىمىزنى بىلدۈرىمىز. بۈگۈنكى مۇشۇ نامايىشتىن، ئۇلۇغ يۈرۈشتىن ئالغان تەسىراتىڭىزنى ياپونىيەدىكى بارلىق ئۇيغۇرلارغا ۋاكالىتەن بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ۋەئەلەيكۇم سالام، رەھمەت. بۈگۈن ھەقىقەتەن مەن مۇشۇنداق، بۇنداق كۆپ قېرىنداشلىرىم بىلەن بىرگە ۋەتەننىڭ دەردىنى دۇنياغا ئاڭلىتىش بۇ سەپىگە قوشۇلغانلىقىمدىن ئىنتايىن خۇرسەن بولدۇم مەن ھەمدە ئىنتايىن ھاياجانلاندىم. بۇنى شۇنى كۆرۈۋالغىلى بولدىكى، ئەمدى بۇرۇن ئارقا تۇرۇپ تۇرساقمۇ بىر خىتاي ئۆزگىرىپ كېتەرمىكىن دەيدىغان ئوي پىكىردىكى ئادەملەرنىڭ كۈندىن كۈنگە ئازلاپ كېتىۋاتقانلىقى. بۇ ۋەتەن ئۈچۈن ھەممىمىز تەڭ كۈچ چىقارمىساق، ھەممىمىز ئاۋازىمىزنى چىقارمىساق، بۇ ئىشلارغا دۇنيانىڭ قۇلاق سالمايدىغان بولۇپ قالغانلىقىنى خەلقىم چۈشەندى، مىللىتىم چۈشەندى، قېرىنداشلىرىم چۈشەندى دېگەن گەپ. شۇنىڭغا بۇنىڭدىن ناھايىتى ھاياجانلاندىم. مۇشۇ ھاياجىنىم بىلەن بېرىپ، ياپونىيەدىمۇ شۇ ھاياجاننى ئىچىدە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىم نۇرغۇن بار دەپ ئويلايمەن. مۇشۇنىڭغا ئوخشاش كەڭ كۆلەمدىكى نامايىشلارنى، كەڭ كۆلەمدىكى پائالىيەتلەرنى ياپونىيەدىن بۇنىڭدىن كېيىن تېخىمۇ جانلاندۇرۇشنى قەلبىمگە پۈكتۈم ھەمدە شۇنداق قىلىشقا تىرىشاي دەيمەن. ئەسسالامۇئەلەيكۇم، روشەن ئابباس خانىم. سىز بۈگۈنكى مۇشۇ بېلگىيەنىڭ پايتەختى بريۇسسېلدىكى پارلامېنت، يەنى كومىسسىيون بىناسىنىڭ ئالدىدا 27-ئاپرېل پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار يىغىلىپ ئۆتكۈزۈلگەن بۇ چوڭ يۈرۈشكە ئىشتىراك قىلىش ئۈچۈن ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىز بىلەن باراۋەر بۇ يەرگە قەدەم تەشرىپ قىپسىز. قەدەملىرىڭىزگە مۇبارەك بولسۇن. ئەجىر قىلىپ مۇشۇ يەرگە كەپسىز. ئەجىرلىرىڭىزنى ئاللا قوبۇل قىلسۇن. ئەمما بۈگۈنكىدەك مۇشۇنداق ھاياجانلىق ئىلكىدىكى پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن بۈگۈنكىدەك چوڭ يۈرۈشكە نىسبەتەن ئۆزىڭىزنىڭ يۈرەك سۆزلىرىڭىزنى، تەسىراتىڭىزنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بىز بۈگۈن پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن قېرىنداشلار بۇ يەرگە يىغىلدۇق. ئارىلىقنىڭ يىراق بولۇشى بىلەن، ۋاقىتنىڭ قىسلىقى بىلەن كېلەلمىگەن قېرىنداشلىرىمىز يەنە باشقا دۆلەتلەردە، بەش دۆلەت، 11 شەھەردە ئوخشاش ۋاقتىدا، ئوخشاش كۈندە نامايىش ئېلىپ بېرىلىۋاتىدۇ. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار بىز بىر ئۇيۇلتاشتەك ئۇيۇشۇپ، بىر مۇش بولۇپ تۈگۈلۈپ، بۇ ۋەتەن بىزنىڭ، بۇ دەۋا بىزنىڭ، بىز ساھىب چىقىشىمىز كېرەك. ھەممىمىز بىرلىشىپ، ۋەتەن ئازاد بولغانغا قەدەر بۇ دەۋانى، بۇ كۈرەشنى توختاتماسلىقىمىز كېرەك دېگىلى كەلدۇق. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلىرىم. قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ قانداق، سەمەت ئەپەندىم، ئەھۋالىڭىز ياخشىمۇ؟ ياخشى، ياخشى. ھە، بۈگۈن مۇشۇ بىريۇكسېلدىكى مۇشۇ پائالىيەتكە بولغان تەسىراتىڭلارنى بىر سۆزلەپ باققان بولساڭلار. ھە، بىز بۈگۈن شۇنچىلىك ھاياجاندا. چۈنكى بىز بۇ نامايىشنى كۈتۈۋاتقىلى بىر نەچچە ئاي بولدى. بۇ نامايىشلا ئەمەس، بىر جەڭگاھ بىز ئۈچۈن. ياۋروپادا بىز قىلالايدىغان، بىز قاتنىشىدىغان بىر جەڭگاھلاردىن بىرى. ئۆزىمىزنى جەڭگاھ تۇرۇۋاتىمىز دەپ ھېس قىلىۋاتىمىز. شۇنچىلىك ھاياجانلىنىۋاتىمىز. يىراق يېقىندىن كەلگەن بىزنىڭ ۋەتەنداشلىرىمىز، يۇرتداشلىرىمىز، پىدائىيلىرىمىز بىلەن كۆرۈپ تۇرۇۋاتىمىز. كىچىك بالىلار بار بۇ يەردە. غالتەكتە ئولتۇرۇۋاتقان بالىلىرىمىز بار، ياشانغان ئاتىلىرىمىز، ئانىلىرىمىز بار، دوستلىرىمىز بار. ھەممەيلەن بىر ئاۋاز، بىر قەدەم بىلەن ۋەتەن ئۈچۈن، ۋەتەندە زۇلۇم چېكىۋاتقان ئاشۇ بىچارە خەلقىمىز ئۈچۈن بىر كىشىلىك ئاۋازىنى قوشۇش، مۇشۇ يەردە ئۆزىنىڭكى ئاۋازىنى ياڭرىتىش، خىتايغا بولغان غەزەپ، نەپرىتىنى ئىپادىلەش ئۈچۈن بۈگۈن بۇ يەرگە يىغىلدى، يىغىلدۇق. بۇ بىز ئۈچۈن تارىخىي بىر كۈن، ئۇنتۇلغۇسىز بىر كۈن. تارىخقا يېزىلىدىغان ئۇلۇغ بىر كۈن بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. بۇ ۋەتەن ھەممىمىزنىڭ، بۇ دەۋا ھەممىمىزنىڭ، ھەممىمىز ساھىب چىقىشىمىز كېرەك. What the Chinese government doing today is the crime against the humanity. We need to all get together as one voice and to take a step together and for our freedom. United Nations, save Uyghurs! Shame on you, China! Shame on you, China! Stop killing!